имрӯзҳо барои пахтакорон марҳалаи муҳими корҳои саҳроӣ дар самти ҳосилзамкунӣ ва ҳосилнигоҳдорӣ ниҳоли пахта фаро расида, маҳз моҳи август муайянкунандаи ҳосили интизорӣ ба ҳисоб меравад. طبق маълумоти ба мо расида, дар миқёси вилоят соли ҷорӣ кишти пахта ба масоҳати беш аз 52 000 гектар гузаронида шуда, нашунамову ҳосилбандиаш бо назардошти дастрасӣ ба оби полизӣ, риояи талаботи агротехникӣ, ҳолати мелиоративии замин ва шароити пешовардии табиат дар ноҳияҳои пахтакор ва қитъаҳои пахтакишшуда аз ҳам фарқ мекунад. Вагарна аз ҳар қитъаи пахтакишшуда ҳосилнокӣ на кам аз 50 центнериро ташкил медод. дар ин самт бори дигар тавсияи олими соҳаи пахтакорӣ Мирзонаби Неъматовро манзури кишоварзон мегардонем, то дар фаъолияти минбаъдашон аз он истифода баранд. خیلی یک مرحله حساس است، مرحله است که در همین فصل در همین ماه اساساً حاصل ضروری پیدا میکند. نهالهای پخته بسیار یک زراعت عجیب است که در بسیار زراعت ها انسان موجود در یک وقت در همین زراعت پخته ما 3 دوره ترقیات میبینیم، هم دوره شانه بندی، هم دوره گلکنی و هم دوره حاصل بندی. همین وقت به طلبات زراعت پخته، نسبت به گفتیم غذا، نسبت به آب، نسبت به کارکرد خیلی و خیلی زیاد می شود. تلف یافتن یک شانه یا یک گل یا یک کورک برابر است به 5 سنتنر حاصل. همین سال بسیار سال برای پخته نشنامه سال خوب است. نشنامه پخته هم بد نیست. دوره گلکنی هم بر وقت گلکنی امسال سر شد، کشاورزها هم غرق گل هستند و امید است که دهقانای ما انا همه عامل ها استفاده برده حاصل فراوان میارند، چون که امسال بسیار سالی برای ما یک سال خاطرمان است، سال جشنی است، سال 30 سالگی است. هر یک تیما، هر یک دهقان، هر یک کارگر، هر یک عالم، هر یک گفتیم شهروند تاجیکستان باید کوشش به خرج دهد که ما همین جشن بزرگ 30 سالگی دستاوردهای بهترین که پیش گیریم، حاصل فراوان که پیش گیریم. پختکاری چون از ساحه‌های اساسی خواجگی دهاتی مملکت مورد توجه حکومت جمهوری تاجیکستان قرار گرفته است و در این زمینه مساحت کشت و حجم استحصال پخته باید که سال از سال زیاد کرده شود. اجرایش نقشه از هوسمندی کشاورزان به کشت و استحصال پخته وابستگی دارد و این عامل پیشبرنده کار را بلند شدن نرخ خرید پخته معین خواهد کرد.